سائين مان سڀني کان وڌيڪ هڪڙي ڳالهه ته سنڌيت جي پنهنجي ڪندو آهيان. جئي جهوليلال چوندو آهيان. توهان سڀئي چئو پريم سان آيو لال ڪيو جهولي ٻيڙا ئي پار سدائين شاهوڪار. سائين هڪڙي ڳالهه ٻڌايو ڪلهه مينس ڊي هيو هيو نه؟ ڪجهه توهان کي خبر پئي؟ ڪجهه خبر ئي نه پئي. ها اتي وومينس ڊي هجي پوء. اري واه ڪيڪ ڪٽندا پارٽيون ٿيندا. پارٽيون ڇڏو اهڙا اهڙا ويڊيو ايندا آرتيون پيا ڦيريندا وومين هيئن ٿيندي آ وومين هيئن ٿيندي آ. هوٽل ۾ ڊسڪائونٽ هوندو آ. ڊسڪائونٽ هوندو آ اسان مينس جيڪا اسان مين آهيون مين نالو به مين آ پر اسان ٻڙي آهيون ٻڙي اسان جي ڪوئي ويليو ڪانهي مينس تي ها جنهن ٺاهيو آ نه مان ان کي هٿ ٿو جوڙيان نه ٺاهيو هجي ها سٺو ٿئي ها اسان جو ڪوئي ڏينهن ايندو آ ڇا اسان جو ڪوئي ڏينهن نه ايندو آ پر نه خير هڪڙي ڳالهه آ سائين جيڪا عورت آهي ناري آهي واقعي اها شڪتي ته آهي پرماتما ان کي سرجن ڪرڻ جو جيڪو اڌڪار آ سرجن سرجن معنيٰ سمجهندا آهيو نه؟ ٻار ڄڻڻ جو اڌڪار ڪنهن کي آهي؟ هڪ ماء کي آهي. توهان ڄڻي سگهندا آهيو؟ پوء آخر انهيء ته ويليو ٿيندي نه ته. مان توهان کي ٻڌايان، مان توهان کي ٻڌايان، سرجن ڪرڻ جو اڌڪار هڪ ماء کي آهي ته هڪڙي ماء هڪ هاسپيٽل ۾ هن جي تازي تازي ڊليوري ٿي هئي. ڪيڏي مهان آ مان ان جي ڳالهه ٿو ٻڌايان. ويچاري اڃا مس بيهوشيء جي حالت ۾ هئي، ٻار ڄڻي ئي هئي ۽ هيئن ڦٿڪڻ لڳي، هيئن هيڏو هٿ ڪيائين، وري هيئن هيڏو هٿ ڪيائين. سامهون ويٺي نرس ڏسي پوء سمجهي وئي ته هيء پنهنجي ٻار کي ڳولي ٿي پئي. آخر هوء به هڪ ماء هئي. وئي ويچاري اندرون جاتي ٻار کي سيف رکبو آ، اها کڻي آئي. هن کي ڏنئي اچي ماء کي. چيائين. بهن يهي ڍونڍ رهي ٿي نه تم ڪسي ڪو ڍونڍ رهي ٿي نه مين ڀي آخر ماء هون يه لو تمهارا بهت سندر بچه پيدا هوا چيائين نهين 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 مين تو اپنا موبائل ڍونڍ رهي ٿي ميري ڪو اپنا وہ انسٽاگرام پي اس ڪو اپڊيٽ ڪرنا هي ڪه مين ماء بن گئي هون آيو لال.